ملک دا بادشاہ سارے ہی بیٹ دے وچ شکار کھیڈن آیا۔ جڑا شکار کھیڈن آیا تے کو اکثر تو پتہ ہے بھائی دا شیخ لوگ زیادہ رہن کیوں جو کعبہ کا پہنن اور ٹوکرے بھردن انہوں کو وچیندن بلا جڑا ہندا او روزی اپنا ایتھے کماندن۔ انہاں شیخاں دے وچ ایک شیخنی ہوئی بڑی خوبصورت تھی، وہ جڑا نا بادشاہ تو تے عاشق تھی نے او کو شکار کھلنے نہیں رہ گئی، او جتا دا اوتھائی ویندی ہے بیڑی ہوا ٹھلے نہیں رہ گئی، بادشاہ آرام نال بیٹھا رہ ویندا تے کدہیں کدہیں کہیں نہ کہیں ویلے اوندو دیکھ وی کھندی ہے کیوں جو عاشق جو او تے بادشاہ تے او ہے شدی شیخنی۔ ایویں کرے نے کرے نے شکار کھلے دی رہ گئی کو تے دل وی اپنا راضی کرے نہیں رہ گئی، ایویں کرے نے کرے نے ختم تھے گئے شکار جا وہ اپنے وطن لگا گیا تے ادو شیخنی پریشان تے مجبور ہوئے کدہی بلے ہا شہزادہ دیکھ نہ دیدار کر کے نہ ایویں مدت تھی گئے بہو مدت تھی گئے گزر جے ایک دوار ٹھگا سا بھرے تھی اخری شہزادہ ہو گیا دیدار تے کروا پانی نہ گھٹ پلوائے مجبور تھی کہ ٹھڈا سا بھرے تھے کہیں لے تھے ہوندا لشکر اندا موسم وہ ہوئے جہے موسم آئے ہیں وہ شکار کھیجا جہے دیتے رہے انہیں پیرے تلے ظلمی زمین نکل گئی درکے انہیں دے اگو وال گئی ہے شہزادے تھے ایک تو فقیرنی آگئے پھر سارے اگو لشکر دے اگو روگ نہیں کسی سا کو فقیرنی کیا منگ دی کوئی خریت منگ دی کیا ہے تیری کوئی گال ہے میں کو نہیں سنیا تھا شہزادے کو یاد ہسی یہ موسم ہا تے کو پار دی سیر کرائی ہئی بہو چس آئی ہئی میں جھل جان لاہی آپ نہ بیاہاں میں بیڑی آپ ترائی ہئی بہو چس آئی ہئی کلات سنے ہمیں پوجے دے میں لال چنی چھمبوائی ہے بہو چس آئی ہے فقیرنی حال سنائے ہم میں پٹیاں کھول کے انگلیاں تو کپ ڈاترے دے دکھلائے ہم حال سنائے ہم تیرے منہ دو تک تک بوچھن دے رو پارے پاد پسائے ہم حال سنائے ہم میرا تارک سرہا جھولی وچے ہولی کے مار ونجائے ہم حال سنائے ہم فقیر لیا دیے ہوں سنا دیں کہ میں کہانی سنا
ਆਖੇ ਤੁਸੀਂ ਕੌਣ ਛਿਲੇ ਵੇ, ਕਿੱਥਾ ਬਾਂਹਦੇ ਵੇ, ਕਿਆ ਕਰਨ ਦੇ ਵੇ? ਇਹ ਗੱਲ ਤੇ ਫਕੀਰ ਨੇ ਗੁੱਸਾ ਆਵੇ ਤੇ ਕਿਆ ਹਾਲ ਹੈ? ਨਾ ਮਾਲਕ ਮਿਲਕ ਜ਼ਮੀਨ ਦੇ ਹੈ, ਅਸਾਂ ਕਾਂਬਾਂ ਤਾੜ ਕੇ ਬਹਿੰਦੇ ਹੈ, ਛੜ ਜਾਲੇ ਟੋਕਰੇ ਬਧਣੇ ਹੈ। ਇਹ ਗੱਲ ਹਮੇਸ਼ ਤੂੰ ਕਿਉਂ ਪੁੱਛਦੇ? ਤੈਨੂੰ ਹਾਲ ਹੈ ਟੋਕਰੇ ਬਧਣੇ ਹੈ, ਸਾਡਾ ਦਿਲ ਹੈ ਤਾਰਕ ਜਗ ਵਾਂਗੂ, ਇਹ ਗੱਲ ਹੈ ਟੋਕਰੇ ਬਧਣੇ ਹੈ। ਆਖੇ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ, ਮੇਰਾ ਰਸਤਾ ਛੋੜ ਦੇ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਸੁਣਾਤਾ। ਇਹ ਕਿਆ ਜੀ ਅੱਤੀ ਭੁੱਲ ਗਈ ਤਾਂ ਭੁੱਲ ਗਏ ਤਾਂ ਅਸਾਂ ਕੀ ਹਾਲ ਹੈ ਹੋ, ਅਸਾਂ ਮਨ ਦਰਿਆ ਦੇ ਵਾਸੀ ਹੈ, ਅਰਦਾਸੀ ਹੈ ਤੈਂ ਇੱਕ ਵੀ ਪਤਨ ਤੇ ਪੁੱਛਿਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਹਮ ਅੱਲਾ ਰਾਸੀ ਹੈ ਅਰਦਾਸੀ ਹੈ। ਅੱਖੀ ਅੱਖੀਆਂ ਕੋ ਜਨਵਾਇਆ ਹਾ, ਅਸਾਂ ਤਸਿਆ ਹੈ ਹਮਲਾਸੀ ਹੈ ਅਰਦਾਸੀ ਹੈ। ਵਨ ਪੁੱਛੋ ਤਾਰਕ ਕੌਣ ਹਿਵੇ, ਨਾ ਤਾਂ ਮਰਵੇ ਸੂ ਵਿਸ਼ਵਾਸੀ ਹੈ ਅਰਦਾਸੀ ਹੈ। ਤਵੱਜੋ ਕਰੇ ਸੋ ਆਖੇ ਫਕੀਰਣੀ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੁਣਾ, ਬਾਕੀ ਤਾਂ ਮੈਂ ਕੋ ਪਾਰ ਦੀ ਸੈਰ ਕਰਾਈ, ਸ਼ਿਕਾਰ ਖਿਲਾਇਆ ਹਾ, ਮੁੱਦਤ ਕੋਲੋਂ ਮੈਂ ਆ ਗਿਆ ਜੀ। ਤੂੰ ਕਿਆ ਚਾਹੁੰਦੀ, ਕਿਆ ਹਦੀ? ਕਿਆ ਚਾਹੀ ਤਵੱਜੋ ਕਰੇ ਸੋ ਤੂੰ ਆਖੇ। ਹਾਂ ਫਕੀਰਣੀ, ਅਜੇ ਤੇ ਤੂੰ ਜਿਵੇਂ ਆਖਦੀ ਮੈਂ ਉਵੇਂ ਕਰੇ ਨਾ ਸ਼ਾਹਜ਼ਾਦੇ ਆ ਕੇ। ਤੂੰ ਆ ਕੇ ਵੀ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕਸ਼ੇ ਕਾ ਨਹੀਂ ਕਿਤੇ ਉਥਾਈ ਜੇ ਰਹਿਣੇ ਬੰਦ ਲਿਖਿਆ ਤਾਰਕ ਸਿੰਘ ਰਾਕਸ਼ ਸਾਹਿਬ ਹੂੰ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਉਹ ਤੋਂ ਸਾਰਾ ਬੇਤੇ ਮਿਲ ਏ ਮਿਲ ਕੇ ਸਾਰਾ ਬੇਤ ਤੇਰਾ, ਜਿੱਥ ਦਿਲ ਆਖੀ ਹੁਜ ਰੱਖਤੇ ਬਏ, ਬਾਣੀ ਆਪ ਮੁਹਾਣਾ ਬੇੜੀ ਦਾ, ਭਾਵੇਂ ਛਲ ਤੇ ਬਏ ਭਾਵੇਂ ਪੱਖ ਤੇ ਬਏ। ਮੇਰੀ ਖੁਲਕ ਦੀ ਦੌਲਤ ਨਾ ਤੇਰੇ ਭਾਵੇਂ ਕੱਖ ਤੇ ਬਏ ਭਾਵੇਂ ਲੱਖ ਤੇ ਬਏ, ਮੇਰਾ ਰਾਸ਼ਦ ਘਰ ਦਾ ਘਰ ਹਾਜ਼ਰ, ਹੀ ਅੱਖ ਤੂੰ ਲਏ ਹੀ ਅੱਖ ਤੇ ਬਏ। ਕਿਆ ਜਨ ਮਾਲੀ ਕਾਸ਼ਦ ਦਿਲਦਾਰ ਸੁਖੰਨਾ ਮੂੰਝਈਏ, ਦਿਲਦਾਰ ਕੁੜੀਆਂ ਮੋਲਾਈਏ, ਕਰਾਰ ਕੁੜੀਆਂ ਮੋਲਾਈਏ।
I'm not afraid.